رٹھوعہ ہریام برج میرپور ساج نی ٹاپ اپر اج پنجویں سیگمنٹ نی سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے او فائنل ہوئی ہے۔ اس تو پہلے جناب اس نا جیڑا چھت ہے اس کی برابر کیتا ہوا ہے اور اس نے اندر آلی سائیڈ اپر جیڑی شٹرنگ پلیٹاں جیڑیاں انہاں کی فکس کیتا ہوا ہے۔ اے سارا کچھ جناب تساں کی تکنے سے لبسی، مکمل ڈیٹیل ولاگ ہے۔ اور سامنے تساں تکن لگے ہو جناب کنکریٹ جیڑی ہے او کنٹینیو ہے۔ اور اس تو علاوہ جناب اج ٹاپ آلی سائیڈ اپر جناب سریا جیڑا ہے او وی مزید اتھا پہنچیا ہوا ہے، کیونکہ جتنا وی اگے کم ہوئی رہیا نا سارا سریے نا کم ہے۔ اور اس تو علاوہ جناب چھت کس طرح اگے گیا، اے ساری ڈیٹیل جناب اج نے ولاگ اچ تکنے سے لبسی۔ کمپلیٹ اج نا ولاگ تساں واچ کرنا ہے، تساں سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا شکریہ ادا کرنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ تے ویورز، موجود ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور جلنے ہاں تساں کی دسنے ہاں جناب کہ اس ٹائم رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ باٹم نی کنکریٹ جیڑی ہے نا، او فائنل ہوئی گئی سی، اور اس تو بعد جیڑا چھت ہے نا، اسی اگے چلانے نا جناب پروسیس جیڑا او کنٹینیو ہونا سی، اور پھر انشاءاللہ سائیڈ وال نی جیڑی کنکریٹ ہے نا، او فائنل ہونی سی۔ تے اچھا، ہن اگر چھت جیڑا نا، او اگے کرنے پے یا کیا صورتحال ہے، اے تے ہن اگے جلی کے جناب پتہ چلسی۔ تے ملاقات ہونی ہے جناب ہن تساں نال بالکل اینڈ پر۔ تے چینل پر نویں تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور جس طرح کہ تساں کی پتہ کہ گینٹری سیگمنٹ جناب جیڑے او کنٹینیو نے۔ اسلام گڑھ سائیڈ پر پنج سیگمنٹ جیڑے مکمل ہو چکے ہیں، اور میرپور سائیڈ پر تساں تکن لگے ہو کہ پنجواں سیگمنٹ جیڑا ہے، اس نے باٹم نی کنکریٹ جناب تساں کی کمپلیٹ دسی سی، اور کل جیڑا ہے او کم کنٹینیو نہیں سی رہیا، کیونکہ باٹم نی کنکریٹ جیڑی ہے نا، او گلی سی اور پھر شام ہوئی گئی سی، اور چھت جیڑا نا، اس کی اگے نہیں سی چلایا۔ باقی اس لے تساں تکن لگے ہوئے ہو کہ سائیڈ پر جیڑا سٹیل ورک ہے نا، اس کی ہن بالکل فائنل اچ جناب کرن لگے ہوئے، اور اس تو بعد جناب چھت اگے چلاسن انشاءاللہ۔ اج مارننگ ٹائم جیڑا ہے او کم سٹارٹ ہویا ہے، اور سائیڈ تساں تکن لگے ہو کہ دوواں سائیڈاں پر جناب جیڑا سریا ہے نا، اس کی بالکل فائنل کرسن، اور پھر جس لے چھت اگے جاسی نا اینڈ پر، تاں پھر اس نے اندر آلی سائیڈ پر شٹرنگ لاسن۔ اور پھر اس تو اگے جناب انشاءاللہ سٹاپر لگسن، اور چانس یہ ہن کہ اج جیڑا نا، اگر لنچ تو پہلے نہ کنکریٹ ہوئی تاں پھر انشاءاللہ لنچ تو فوراً بعد جیڑا ہے او کنکریٹ ورک ہوسی، اور انشاءاللہ تساں کی اسے ولاگ نے اندر میں تساں کی کوشش کرساں کہ تساں کی کنکریٹ ہے جیڑی پینی او وی فائنلی اسے ولاگ نے اندر دساں تساں کی۔ چھت چلانے نا جیہڑا پروسیس ہے او کنٹینیو ہوئی گیا ہے، جس طرح کہ تساں کی میں بیس آلی سائیڈ اپروں اندروں جائی کے دسیا سی کہ اس نے جناب کس طرح اندر آلی سائیڈ اپر جیہڑا ہے بڑے بڑے بولٹ لگے ہونے ہن اور فیر جیہڑا انہاں ساریاں کی لوز کری کے تے مڑی کے جناب چن کپیاں نال ہن تساں تکن لگے ہو کہ دوواں سائیڈاں اپروں بالکل بیلنس جیہڑا ہے او اسی چھکن لگے ہوئے ہن اور تساں کی چلنا وی جناب محسوس ہوئی رہیا ہوسی، کیونکہ فرق اس نے کافی زیادہ اچھنا پیا۔ اور اگے جلی کے تساں کی میں بالکل کلوز کری کے وی دساں۔ فی الحال جناب اس کی سٹارٹ کیتا ہوا ہے، اس نے بیس چوں کڈسن اور اس کی بالکل اگے اینڈ اپر کھڑسن اور جس لے اس جگہ پر لایا جاسی، فیر اس نے چھتاں نی صفائی وغیرہ ہوسی اور فیر اندر آلی سائیڈ اپر شٹرنگ پلیٹاں جیہڑیاں انہاں کی فکس کرسن اور فیر جناب اس نے اگے سٹاپر لائی کے تے فیر اس نے اندر انشاءاللہ کنکریٹ ہوسی۔ اے تکو ہاں ذرا، تھوڑا غور نال تکو نا، تے آہستہ آہستہ جیہڑا نا اے بیس آلی سائیڈ اپروں نکلن لگے ہوئے اگے، کیونکہ سب توں پہلے جیہڑا نا باٹم جیہڑا ہے او تیار ہونا ہے اور فیر اس توں بعد جیہڑا ہے او سائیڈ وال نا جیہڑا سریا ہے او باٹم وچ اس نے نال فکس کرنے، جیہڑیاں کھڑیاں لینتھاں ہونیاں۔ جیہڑا تساں کی میں لاسٹ سپیشل ولاگ اپنا دسیا سی، نائٹ ولاگ، اس نے تساں دسیا سی کہ کس طرح لانے۔ اے تکو ہاں جناب، تھوڑا میں تساں کی ڈفرنٹ ویو جیہڑا نا دسن لگیا وا اتھوں، اور اس نے چھتاں نے اوپر کھلتے ہوئے وی ہن، اور اے چھت جیہڑا نا بالکل جناب ریلنگ ہوئی رہیا ہوا اور بالکل اگے اینڈ اپر لگا جاسی۔ جس لے چھت مکمل ہوئی جاسی نا، فیر اس توں بعد جناب اس کی صفائی وغیرہ ہوسی اور اس کی واش وغیرہ کرسن، اور فیر جناب اس توں بعد جیہڑا اندر آلی سائیڈ جیہڑیاں شٹرنگ پلیٹاں نا، او وی تساں کی دساں۔ اے تکن لگے ہو چھت چلنا جیہڑا پیا اگے تساں کی بالکل ایسا تو واضح محسوس ہونا ہوسی۔ کیونکہ اس کی بالکل پریس کیتے ہونا ہے، جیک لائی کے نا اس کی پریس کیتے ہونا، بالکل اے نا جیہڑا ایسے کا پروسا تکو نا، تے تکو اس نا گیپ جیہڑا ہن کتنا زیادہ ہوئی گیا، لیکن جس لے اس کی فائنل کرنے نا، تے فیر بالکل جیہڑا ہے اے چھت نے نال بالکل جڑے ہونا ہے۔ اس لے اس نے اندر جیہڑا ذرا وی بالکل جیہڑا نا سپیس نہیں ہونی، لیکن جس لے اس کی جیک کھولنے نا، فیر اس چھت نے نالوں جیہڑا او اس نا جیہڑا وقفہ جیہڑا ہونا نا، او زیادہ جیہڑا ودھی جانا ہے۔ اور فیر بالکل اے آزاد ہوئی جانا، تے فیر چن کپیاں نی مدد نال جیہڑا ہے اس نے اے جیہڑا نا اس کی چھکنا سٹارٹ کرنے نے، اور فیر آہستہ آہستہ جیہڑا نا بالکل اگے اینڈ اپر لگا جاسی۔ اے تکن لگے اس دوواں سائیڈاں نا ویو، سٹیل ورک جیہڑا نا او بالکل فائنل ہوئی گیا ہے، اور اس لے تساں تکن لگے ہو کہ ادھا چھت جیہڑا نا او باہر آئی گیا ہے، اور ادھا جیہڑا ہے اجے وی اندر ہے۔ اور اس توں بعد جیہڑا نا اندر آلی سائیڈ اپر انشاءاللہ اس نیاں شٹرنگ پلیٹاں جیہڑیاں او وی لگسن۔ تے ہن تساں تکن لگے ہو کہ اس دے وچ کافی زیادہ فرق آئی گیا، بالکل ہن چوتھا حصہ جیہڑا نا او رہی گیا ہے، اور بالکل ہن اس کی فائنل اگے ٹچ دیسن۔ دوواں سائیڈاں اپروں برابر جیہڑا ہے اس کی چھکنے نا اور بالکل لیول چ جیہڑا نا اگے اینڈ پر جانا ہے۔ سائیڈ تساں تکن لگے ہو کہ اس نے اگے جیہڑا نا ہن سٹاپر لانے واسطے وی بندہ اتھا کھلتے ہوئے، کیونکہ اس سائیڈ پروں جیہڑا نا بالکل بند کرسن، جس طرح تساں کی پتہ نا شیٹاں تیار کری کے لانے ہن، اور اس نے اندر وی بندے جیہڑے کھلتے ہن، او وی جناب اندر آلی سائیڈ پروں جیہڑا اس کی فکس کرسن اسے جگہ پر۔ اے تکو ہاں۔ اے جناب ہن بالکل فائنل ہوئی گیا ہوا جناب چھت اپنی جگہ پر۔ ہن جیہڑا پائپ لائی کے نا تے اس کی واش کرسن، اس نے چھتہ کی بالکل جناب، کیونکہ سیمنٹ وغیرہ ہونا ہے اور اس نی جیہڑی صفائی ہونی ہے اور فیر اس توں بعد جیہڑا نا اس نے بیس جیہڑا ہے او تاکہ بالکل سموتھ ہوئی جاوے۔ اور اندر آلی سائیڈ پر تساں کی پتہ نا جس لے میں بیس چوں دسیا سی کہ کتنی زبردست جیہڑی ہے نا او فنیشنگ آئی جانی ہے اس نی۔ اور اس لے جناب اس نی ہن صفائی جیہڑی ہے او کنٹینیو ہوئی جاسی۔ اور ہن اندر آلی سائیڈ اپروں جیہڑا نا اس کی فائنل کرسن، جیہڑی اس دیاں شٹرنگ پلیٹاں نا جیہڑیاں اندر آلی سائیڈ اپروں بڑیاں، انہاں کی جناب اندر بالکل اس نے لیول اپر کھڑسن۔ جی ویورز، جس طرح کہ میں تساں دسیا سی کہ اندر آلی سائیڈ اپروں جیہڑا نا انہاں پلیٹاں کی ہن فکس کرسن، تکن لگے ہو انہاں نے اندر بڑے بڑے بلٹ ہونے ہن اور انہاں کی جناب بالکل ہن فائنل لک دیسن اور فیر انہاں نی ویلڈنگ وغیرہ ہوسی۔ اور اس سائیڈ نی جیہڑی شٹرنگ پلیٹ ہے، اس کی وی بالکل فائنل کرسن اور اس نے اگے جیہڑا نا سٹاپر لگی جاسن۔ ہن جیہڑا مین کم سی نا، او سارا فائنل ہوئی گیا، کیونکہ سٹیل ورک وی فائنل ہوئی گیا ہوا ہے اور اندر آلی سائیڈ اپر شٹرنگ پلیٹاں جیہڑیاں نا، ہن اس نے بالکل تکو لیول اپر آئی گئیاں۔ اے ہن اینڈ اپر تکن لگے ہو، اس نے اگے جیہڑا نا ہن سٹاپر وغیرہ لاسن اور ہن جیہڑا نا لنچ ٹائم وی ہونے آلا ہے، تے میں انشاءاللہ لنچ تو بعد تساں کی کنکریٹ پروسیس جیہڑا نا او وی دساں، اس نے ساتھ تھوڑا ویٹ کرنا پیسی ہن مکی۔ تے میں اگین جناب لنچ تو بعد جیہڑا نا تساں کی اس نا جیہڑا کنکریٹ پروسیس ہے، او وی انشاءاللہ فائنل دساں۔ اس اندر آلی سائیڈ اپروں سارا جناب اس نا ویو تکن لگے ہوئے ہو۔ اے ساری اپڈیٹ میں جناب تساں نال شیئر کیتی ہے۔ اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اور پنجویں سیگمنٹ نی جناب سائیڈ وال جیہڑی ہے او فائنل ہوئی گئی ہے اور ہن جناب لنچ تو بعد انشاءاللہ اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی اور فیر انشاءاللہ اس نا جیہڑا ٹاپ ہے نا او سٹارٹ ہوئی جاسی۔ جی جناب، ویلکم اگین۔ اور ہن تساں تکن لگے ہو کہ سریے نا جناب بہوں بڑا ٹریلا جیہڑا اتھا پہنچی آیا ہوا ہے لنچ تو بعد، اور نال ہی جناب کنکریٹ مکسچر جیہڑا ہوا ہے، او وی جناب اتھا پہنچی آیا ہوا ہے۔ اور ہن جناب کنکریٹ جیہڑی ہے نا، او سٹارٹ ہوسی۔ میں کہیا تساں کی اس نا وی ویو تکائی لواں۔ بیس آلی سائیڈ اپروں تساں بہت دفعہ اے ویو تکیا جناب، کس طرح سریا جیہڑا وا اس نے اپروں جیہڑا نا ہک نال لائی کے تے مڑی کے رکھنے بیس وچ، کیاں کہ جتنا وی اگے کم چلن لگیا نا، سارا مین چیز ہی جناب سریا تے کنکریٹ ہے۔ اور پورا ٹریلا جیہڑا وا اس سائیڈ اپر تساں تکن لگے ہوئے ہو، اور ہن کرین نی مدد نال جناب نا اس کی اپروں لاسن۔ اگے جلی کے جناب تساں کی ہن کنکریٹ پروسیس وی اس نا دسنے آں مکمل، انشاءاللہ فائنل تک جناب جیہڑا نا تساں کی سارا ویو اتھے نا دساں، اور انشاءاللہ فیر نیکسٹ جیہڑا نا کم سٹارٹ ہوئی جاسی۔ آ تکن لگے ہو سریا لانے پے۔ جی جناب، تساں ادھروں سارا ویو تکیا، میں آکھیا کہ شور بہت زیادہ سی کنکریٹ پمپ نا، اور مکسچر جیہڑا وا او وی چلی رہیا سی، اور تساں ادھروں سارا ویو تکیا وا۔ اور تکو جناب، ہن سائیڈ اپر جناب جیہڑا سائیڈ وال تیار ہوئی ہے نا، اس نے اندر ہن جناب کنکریٹ جیہڑی ہے او پینا سٹارٹ ہوئی گئی ہے۔ اک گڈی جیہڑی ہے نا، او کنکریٹ پائی کے لئی گئی ہے واپس، او مکی رستے چ لبھی ہے، اور دوسری گڈی جیہڑی ہے نا، او اس لے ہن اتھے جاری ہے کم، اور انشاءاللہ کمپلیٹ تساں کی اے دساں کہ جس لے بالکل جناب اس نی کنکریٹ جس لے فائنل ہوئی جاسی نا، تساں کی فائنل ویو وی انشاءاللہ دساں۔ اور اے تک لگے ہوساں ہن کنکریٹ جائی رہی ہے بیس وچ۔ اور انشاءاللہ اس تو بعد ہن کیا کہ چھت جیہڑا ہے نا بالکل لیول ہوئی گیا ہے۔ اور اس تو بعد جناب ہن جیہڑا نا چھت نا جناب سریے نا کم جیہڑا او سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ اور جیسے ہی جناب اس تو بعد پھر بیس والا جیہڑا بننا نا، او اس جال تو بعد جناب پھر پائپ جیہڑے نا، او اگے کنٹینیو کرنے ہونے نے۔ اور پھر اس تو بعد جناب چار جیہڑیاں نا، او ٹرمپٹ پلیٹاں لاسن اور چار پائپ جیہڑے اس سیگمنٹ وچ کلوز ہوسن، انہاں نی جناب ساری ویلڈنگ وغیرہ اور ہر چیز جناب انہاں نی فٹنگ ہونی ہے۔ اور پھر اس تو بعد جناب باقی جتنے پائپ نے جیہڑے اگے کنٹینیو ہونے جے، او جناب اگے لاسن۔ اور پھر اس تو بعد جناب سریا جیہڑا نا فائنل کرسن انشاءاللہ۔ چانس یہ ہے کہ ہوئی سکنا کہ اج رات تک جیہڑا نا سریے نا کم جیہڑا ہے ٹاپ نا، او فائنل کری جانا۔ اے تک لگے سو ہن کنکریٹ کتنی اوپر آئی گئی ہے۔ ایک سائیڈ جیہڑی ہے نا بالکل جناب تکو ہن لیول ہوئی گئی ہے اوپر۔ اور اج راتی جیہڑا نا، جس طرح کہ میں تساں دسن لگیا سا کہ اس نا جیہڑا ٹاپ ہے نا، انہاں نی کوشش ہوسی کہ اسی فائنل کرن، اور جیہڑا تھوڑا بہت کم رہی گیا تاں صبح اور کل انشاءاللہ میرپور سائیڈ پر جناب پنج سیگمنٹ جیہڑے نا او مکمل ہوئی جاسن انشاءاللہ۔ اور پھر اسلام گڑھ سائیڈ پر جناب چھیواں سیگمنٹ جیہڑا ہے او سٹارٹ ہوئی جاسی۔ اور جیسے ہی جناب اس سائیڈ پر پورا سیگمنٹ جیہڑا مکمل ہوسی، تے اس سائیڈ پر جناب انشاءاللہ کنکریٹ نا رزلٹ آئی جاسی، اور پھر انشاءاللہ اس سائیڈ پر وی چھیواں سیگمنٹ جیہڑا او شروع ہوئی جاسی، کیونکہ ایک سائیڈ پر جیہڑا نا سارا فوکس ہونا ہے، جس لے او ساری مکمل ہوئی جانی ہے، اس نی باٹم، اس نی سائیڈ وال اور اس نا ٹاپ، اس تو بعد جیہڑا نا سارا جیہڑا نا او جیہڑا لوڈ ہونا ہے او دوسری سائیڈ پر آئی جانا، اور اس سائیڈ پر جیہڑا نا کیبلاں شیبلاں پانے نے، اور پھر جناب اس تو بعد انہاں نے اگے بلاک وغیرہ لانے نے، ویجز وغیرہ لانے نے، پھر جس طرح رزلٹ آئی جانا، اس تو بعد پھر انہاں نی سٹریسنگ ہونی ہے۔ کنکریٹ جیہڑی ہے نا، تک لگے ہوساں، کافی زیادہ جیہڑی ہے نا اس نے اندر فل ہوئی گئی ہے۔ بس ہن اس کی اس سائیڈ کی کلوز کرسن۔ اے ہن دوسری سائیڈ جیہڑی ہے نا، ادھر ہن کنٹینیو کرسن۔ تک لگے نال ہی وائبریٹر جیہڑا او وی چلن لگیا ہوا ہے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ دئی رہیا واں، اور جس طرح کہ تساں کی پتہ کہ ہر دن نی جناب اپڈیٹ جیہڑی ہے، ڈے نی ہووے چاہے نائٹ نی ہووے، تساں کی اتھا دئی نا ہووے، اور ہر کم جیہڑا اس لے تک ہوئی رہیا ہووے، او ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی اس نی ڈیٹیل جیہڑی ہے او وی نال دیاں، اور اس نی ایک ایک چیز جیہڑی ہے نا او میں واضح کری کے تساں کی دسنا، اور تساں نے جیہڑے سوال ہونے، ماڑی کوشش ہونی ہے کہ انہاں سوالاں نے وی جواب جیہڑی ہے نا میں، انہاں نے جواب جیہڑے نا او میں ڈیٹیل نال دیاں تساں کی۔ اس تو پہلے وی جیہڑے جیہڑے تساں سوال پچھے نا، او میں سارے ڈیٹیل نال تساں کی اس نے جواب دتے۔ سٹارٹنگ وچ کچھ بندے کی اس نی سمجھ نہیں سی کہ برج کس طرح بنسی بغیر پلر تو۔ او وی تساں تکیا کہ میں تساں کی اس نیاں جیہڑی پرانیاں پکچراں سن نا، او میں تساں کی دسی کہ جیہڑا انہاں نے پہلے پروجیکٹ ایک بنایا سی ایف ڈبلیو او آلیاں، او میں تساں کی دسیا، اور اس نی ساری ڈیٹیل تساں کی دسی۔ پھر اس تو بعد جناب پائپ کس طرح کنٹینیو ہوسن، او تساں کی ساری ڈیٹیل دتی سی۔ اس تو بعد جناب اس نی ہر جو بھی سوال ہونا میں، اس تو بعد جناب جیہڑا ڈرین واٹر نا آیا سی اور باقی جیہڑے اس نے اندر ہول ہونے، انہاں نا کیا مقصد ہونا میں، ہر چیز جیہڑی ہے میں تساں کی اس پروجیکٹ نی جیہڑی ہے میں ڈیٹیل نال دسی ہے، اور سم ٹائم تساں کی سکیچ بنائی کے بھی دسیا ہوا ہے۔ اگین شکریہ ادا کرنا تساں نا کہ تساں اتنی دلچسپی نال ماڑا ولاگ تکنے ہو اور بڑے اچھے کمنٹس بھی کرنے ہو، حوصلہ افزائی بھی کرنے ہو۔ تے ریکویسٹ یہ ہونی ہے کہ اگر تساں کی ماڑی ویڈیو پسند اچھنی ہے تو ماڑے چینل کی سبسکرائب کری چھوڑے کرو، یہ تساں نی طرفوں حوصلہ افزائی ہونی ہے۔ یا ہن تساں جناب تکو اس نی بالکل فائنل لک، اس سائیڈ نی وی اور دوسری سائیڈ نی وی۔ میرپور سائیڈ پر جناب پنجویں سیگمنٹ نی سائیڈ وال نی جناب کنکریٹ جیہڑی ہے او فائنل ہوئی گئی ہے، اور انشاءاللہ تساں کی کوشش کرساں کہ نائٹ ولاگ جیہڑا ہوسی نا، سپیشل ولاگ، اس نے چ تساں کی اس نے چھت نا جناب جیہڑا پروسیس سٹارٹ ہوسی او وی انشاءاللہ دساں۔ جی جناب، کیہہ جیا لگا تساں کی ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑی بھی اپڈیٹ ہوسی او تساں نال لازمی شیئر کرساں۔ تے ہن میکی اجازت، چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔